أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله. والصلاة والسلام على رسول الله وآله وصحبه ومن والاه. أما بعد. السلام عليكم ورحمة الله وبركاته. ئەزىز قېرىنداشلار، ئوقۇغۇچىلار، بۈگۈن ئاللانىڭ پەزلى بىلەن سىلەر بىلەن ئىلىم سورۇنىدا، مەرىپەت سورۇنىدا جەم بولۇپتىمىز. بۈگۈن دەرسىمىزنىڭ 35-ھەدىسىگە كەلدۇق. بۇ ھەدىس ھەقىقەتەنمۇ ئەھمىيەتلىك، مەزمۇنى مول بولغان، مۇسۇلمانلارغا ھەر تەرەپتىن يول كۆرسىتىدىغان بىر گۈزەل ھەدىس. شۇنىڭ ئۈچۈن بۇ ھەدىسكە قاتتىق ئەھمىيەت بېرىشىڭلارنى ۋە دىققەت قىلىشىڭلارنى ئۆتۈنىمەن. عن أبي هريرة رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم قال: سبعة يظلهم الله في ظله يوم لا ظل إلا ظله. الإمام العادل، وشاب نشأ في عبادة ربه، ورجل قلبه معلق في المساجد، ورجلان تحابا في الله اجتمعا عليه وتفرقا عليه، ورجل طلبته امرأة ذات منصب وجمال فقال: إني أخاف الله، ورجل تصدق فأخفى حتى لا يعلم شماله ما تنفق يمينه، ورجل ذكر الله خاليا ففاضت عيناه. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ ئەنھۇدىن ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن رىۋايەت قىلىنىپ مۇنداق دېدى: يەتتە، سەبئە دېگەن بۇ سان كەلىمىسى بولۇپ، سانالغان، مەئدۇد بۇ يەردە ھەزپ قىلىنىپ كېتىگلىك. ئۇنداق بولغاندا سەبئەتۇ ئەسناف، يەتتە تۈرلۈك، يەتتە قىسىم كىشىلەر بار دېمەكچى رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. سەبئە ساننىڭ، يەتتە دېگەن ساننىڭ بۇ يەردە مەزمۇنى يوق. يەنى مۇئەييەن بىر مەنانى بېكىتىش ئۈچۈن كەلمىگەن، ۋاللاھۇ ئەلەم. چۈنكى باشقا يەرلىرىدىمۇ بۇ خىل سۈپەتلەر بايان قىلىنغلىق. يەتتە تۈرلۈك كىشى بار. ئۇلارغا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۆزىنىڭ سايىسىدىن بۆلەك سايە يوق بولغان كۈندە ئۆز سايىسىدىن سايە بېرىدىغان يەتتە تۈرلۈك كىشى بار. قىيامەت كۈنى پۈتۈن ئادەملەر بىر مەيدانغا توپلىنىدۇ. تۈپتۈز بىر مەيدانغا يىغىلىدۇ. ئەتراپىنى يەتتە سەپ مالائىكىلەر قورشايدۇ. ئاسمان، قۇياش ئۇنىڭ ئۈستىگە خۇددى بىر گەز مىقدارى، يەنى بىر گەز مىقدارى يېقىنلايدۇ. بۈگۈنكى بۇ دۇنيانى يورۇتقان قۇياش بىزگە شۇنچىلىك يېقىنلايدۇ. پۈتۈن ئادەملەر قىزىيدۇ، تەرلەيدۇ. پۈتۈن ئادەملەر قۇياشنىڭ ھارارىتى ۋە ئۇ كۈندىكى دەھشەتتىن شۇ قەدەر قىزىيدۇكى، ئۇ تەر پۈتۈن مەيداننى خۇددىكى بىر كۆلنىڭ، يەنى ئامبارنىڭ، دېڭىزنىڭ سۈيىگە ئوخشاش قىلىۋېتىدۇ، بۇرادەرلەر. ئەنە شۇنداق ئىنسانلار دېڭىزنىڭ ئىچىدە تۇرغاندەك ياكى بىر ئامبارنىڭ ئىچىدە سۇغا چۈشكىلى، سۇغا چۈشكىلى، يۇيۇنغىلى، سۇدا تۇرىدىغاندەك دەرىجىدە تەرگە چۆكۈپ كېتىدۇ. گاھ بەزىلىرى تىزىغىچىلىك، گاھ بەزىلىرى بەللىرىگىچىلىك، گاھ بەزىلىرى مەيدىلىرىگىچىلىك، گاھ بەزىلىرى لەۋلىرىگىچىلىك، گاھ بەزىلىرى پۈتۈن ۋۇجۇدى بىلەن ئىنساندىن ئاققان تەرگە چۆكۈپ كېتىدۇ. ئۇلار شۇنچىلىك سوغۇق، سەيۈنلۈككە، سايىغا موھتاج بولىدۇكى، ھېچ نەرسىنىڭ سايىسى مەۋجۇت بولمايدۇ. تاغلارمۇ كۈكۈن-تالقانغا ئايلانغان، دەرەخلەرمۇ ھەممىسى قۇرۇپ تۈگىگەن، پۈتۈن مەيدان تەكشى، ئەمما ئۇ ۋاقىتتا ھېچقانداق نەرسىنىڭ سايىسى يوق. قۇياشنىڭ ھارارىتى تېخى بىر تەرەپتىن، دوزاخنىڭ ھارارىتى تېخى بىر تەرەپتىن، ئىنساننى بىر ئۆمۈر ياشىغان مەشەققەتلىرى، ئىشلىرىنىڭ ھېسابى بىر تەرەپتىن قىيناۋاتقان بۇ يالقۇنجاق ھارارەتتە پۈتكۈل ئىنسانلار نېمىگە تەشنا بولىدۇ؟ ئويلاپ بېقىڭلار. بىرلا نەرسىگە تەشنا بولىدۇ. ئۇ نەرسە سايە. ئەنە شۇنداق كۈنلۈكتە، ھېچقانداق سايە يوق كۈنلۈكتە ئەڭ مەرھەمەتلىك، قۇدرەتلىك بىر زاتنىڭ سايىسى بولىدۇ. ئۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ سايىسى. ئەنە شۇ سايىگە يەتتە تۈرلۈك ئادەملەر ئېرىشەلەيدۇ ۋە يەتتە تۈرلۈك ئادەملەر ئۇ سايىدىن سايىدىيالايدۇ. ئۇلار كىملەر؟ بىرىنچى، ئەل ئىمامۇل ئادىل، ئادىل ئىمام. ئىمامنىڭ ئادالىتى ئۈچۈن بىرىنچى شەرت، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ھۆكمىنى ھاكىم قىلىشى شەرت. يەنى ئاللانىڭ قانۇنىنى قانۇن قىلىشى شەرت. ئىنسان، ئادىل ئىمام، بۇ ئىمامدىن كىم؟ ھاكىم. يەنى دۆلەت رەئىسلىرى، جەمئىيەت ئەربابلىرى ۋە ئۇنىڭ ئەتراپىدىكى ياردەمچىلىرىدىن باشلاپ، يۇقىرىسى ئەڭ تۆۋىنى ئۆينىڭ ئىچىدىكى، ئۆيگە، ئائىلىگە باشلىق بولغان بىر تال ئائىلە باشلىقى ئەرمۇ كىرىپ كېتىدۇ. ھەتتا ئائىلىگە باشلىق بولغان، ئائىلىنىڭ چوڭ مەسئۇلىيىتىنى ئۈستىگە ئالغان ئايالمۇ كىرىپ كېتىدۇ. مانا بۇلار شۇ يۇقىرىسى، ھاكىمدىن باشلاپ، ۋالىيدىن باشلاپ، تۆۋىنى، ئائىلە باشلىقىغىچىلىك بولغان كىشىلەر ئاللانىڭ شەرىئىتىنى، قانۇنىنى تۈزۈم، ئۆلچەم قىلىپ، خەلقنىڭ، جەمئىيەتنىڭ، ئائىلىنىڭ، دۆلەتنىڭ مەنپەئەتى ئۈچۈن كۆيۈنۈپ، كۆڭۈل بۆلۈپ، ئۇنىڭغا ئۆزىنى بېغىشلاپ، شۇنىڭ تەرەققىياتى، راۋاجى، گۈللىنىشى ئۈچۈن ئۆزىنى ئاتاپ ماڭغان مەسئۇللار قىيامەت كۈنى مانا بۇ سايىدىن قانداق قىلىدۇ؟ سايىدايدۇ. ئىككىنچى، وشاب نشأ في عبادة ربه. چۈنكى بۇنداق ئادىل بولماق، ئادالەت يولىنى تۇتماق شۇنچىلىك زور ۋە قىيىن ئىشكى، ئۇنىڭ دۈشمىنى، ئۇنىڭغا قارشى تۇرغۇچىلار، ھەر تۈرلۈك ئۇنىڭغا كېلىدىغان بېسىملار ئېغىر بولسىمۇ، ئۇنىڭغا بەرداشلىق بەرگەنلىكى ئۈچۈن، دۇنيادا كۆپ تەرلىگەن، كۆپ ئۇنىڭ ئۈچۈن تەر ئاققۇزغان بولغانلىقى ئۈچۈن، ئاللا قىيامەت كۈنى ئۇ تەردىن ساقلاپ، ئۇ سايىدە سايىدىتىدۇ. ئىككىنچىسى، رەببىگە قۇلچىلىق قىلىشتا ئۆسۈپ يېتىلگەن ياش. ئىنساننىڭ ئۆمرى ئۈچ خىلغا بۆلۈنىدۇ، بالىلار. بىرى ياشلىق مەزگىلى، ئىككىنچىسى ئوتتۇرا ياشلىق مەزگىلى، ئۈچىنچىسىچۇ قېرىلىق مەزگىلى. ئىنسان قېرىلىق مەزگىلى، ئوتتۇرا ياشلىق مەزگىلىنى قانداق ئۆتكۈزۈشنى چوقۇم ياشلىق مەزگىلىدىن باشلايدۇ. ئۇنىڭ ياشلىق مەزگىلى قانداق ئۆتكەن بولسا، نېمە بىلەن ئۆتكەن بولسا، نېمىنى ئېلىپ ئۆتكەن بولسا، ئۇنىڭ قالدى ۋاقتى شۇنىڭ ئاساسى ۋە شۇنىڭكى ئۈستىگە قۇرۇلۇپ ماڭىدۇ. شۇنىڭ ئۈچۈن رەببىگە ئىبادەت قىلىشتا ياشلىقىنى ئۆتكۈزگەن، رەببىگە ئىبادەت قىلىشتا ئۆسۈپ يېتىلگەن، كىچىكىدىن قۇرئاننى سۆيىدىغان، ھەقنى سۆيىدىغان، ئىلىم-مەرىپەتنى سۆيىدىغان، تەقۋالىقنى سۆيىدىغان بۇنداق مەزگىل. نېمە ئۈچۈن بۇنداق بۇ يەردە ياشنى تىلغا ئەپ قويۇشى؟ ھەممىڭلارغا مەلۇم، ياش ۋاقىتتا ئىنساننىڭ، ياشلىق ۋاقىتلاردا ئىنسان ئويۇن-تاماشاغا ئامراق، ئۆزىنى تىزگىنلىيەلمەيدىغان، تەجرىبىسى كەمچىل، پىشىپ يېتىلمىگەن، ئاق-قارىنى پەرق ئېتىش ئىقتىدارى تۆۋەن، ساپاسى يوق بولغانلىقى ئۈچۈن ئۇ داۋاملىق شەيتاننىڭ كەينىگە كىرىش، نەپسىنىڭ كەينىگە كىرىش، ئىشلارنى توغرا شەكىلدە قىلالماسلىقتىن ئىبارەت نۇرغۇنلىغان ئىشلارغا دۇچ كېلىدۇ. شۇڭا كىچىكىدە رەببىنى ئىبادىتىدە ئۆسۈپ يېتىلگەنكى، ئۇ رەببىنىڭ ئاغامچىسىنى چىڭ تۇتقان، كىتابىغا مۇستەھكەم ئېسىلغان، پەيغەمبىرىنىڭ سۈننىتىگە ئىزلاپ ماڭغان، قەلبىدە ياشلىقىنى ئىبادەتكە بېغىشلىغان بۇ يىگىت قىيامەت كۈنى شۇ سايىدىن سايىدايدۇ. ئۈچىنچىسى، قەلبى مەسچىتلەرگە باغلانغان ئىنسان. مەسچىتلەرنى ياخشى كۆرىدىغان، مەسچىتلەرنى دوست تۇتىدىغان، ئۇ يەردىن ناماز ئوقۇيدىغان، ئۇ يەردىن ئىلىم-مەرىپەت ئالىدىغان، ئىلىم-مەرىپەت بېرىدىغان، ئۇ يەردە ھەقنىڭ سادالىرىنى ياڭرىتىدىغان، مانا بۇنداق ئىنسان بۇمۇ سايىدايدۇ. تۆتىنچىسى، رەجۇلان تەھاببا فىللا، ئاللا بارىسىدە بىرى-بىرسىنى نېمە؟ ياخشى كۆرۈشكەن. ئۇنىڭ بىرسى بىرسىنى ياخشى كۆرۈشى ھېچقانداق مەنپەئەتكە باغلانمىغان، ھېچقانداق مۇناسىۋەتكە باغلانمىغان، يا تۇغقانچىلىققا، يا مىللەتچىلىككە، يا ۋەتەنچىلىككە، يا بىر مەلۇم ئىقتىسادىي مەنپەئەتكە ياكى باشقا بىر نەرسىگە باغلانمىغان، پەقەت ئاللا بارىسىدا ياخشى كۆرگەن. شۇ ئاللا بارىسىدا بىر يەرگە كەلگەن، يىغىلغان ھامان سۆزى، پىكرى، گېپى، ئورتاقلىشىدىغان مەسىلىلىرى ئاللا بارىسىدا بولغان. ۋە شۇنىڭغا ئايرىلغان. ئاشۇ يەردە ھەر بىرسى مەسئۇلىيەتنى ئۈستىگە ئېلىپ، ھەر بىرسى ۋەزىپىنى ئۈستىگە ئېلىپ، ھەر بىرسى بىر دىننىڭ غېمىنى ئۈستىگە ئېلىپ ئايرىلغان. بەشىنچىسى، ئۇنى مەنسىبى بار گۈزەل بىر خوتۇن تەلەپ قىلغان، ئۆزىگە تەلەپ قىلغان، يەنى ئۇنىڭ بىلەن مۇناسىۋەت ئۆتكۈزۈشكە، ئۇنىڭ بىلەن بىللە ياشاشنى تەلەپ قىلغان. ئەنە بۈگۈنكى دۇنيادا ئەڭ ئىنسانلار قىزىقىدىغان، تىرىشىدىغان نەرسىنىڭ بىرسى ھوقۇق، مەنسەپ، ھۆرمەت. مانا دەل ھوقۇق، ھۆرمەت، مەنسىپى تېخى بىر تەرەپتىن بار، ئىككىنچى بىر تەرەپتىن ئەڭ گۈزەل، چىرايلىق، ھۆسنى جامالى بار، ئادەمنى ئۆزىگە مەپتۇن قىلىپ تۇرىدىغان، ھەر ۋاقىت ئۆزىگە تارتىپ تۇرىدىغان گۈزەل بىر خوتۇن. ئايال كىشىنىڭ، پۈتۈن ئىنسانلارنىڭ تەلپۈنىدىغىنى ھوقۇق، ئايال كىشىنىڭكىچە تەلپۈنىدىغىنى گۈزەللىك. ھەم ئىنسان ئايال كىشىدىن تەلەپ قىلىدىغىنىمۇ ھەم گۈزەللىك. ئەڭ ئالدى بىلەن ئىنسان نېمىنى تەلەپ قىلىدۇ دېسە، گۈزەلمۇ ئەمەسمۇ، چىرايلىقمۇ ئەمەسمۇ، كېلىشكەنمىكەن ئەمەسمىكەن، بۇنى تەلەپ قىلىدۇ. مانا بۇنداق ئىككى خىل سۈپەتنى ئۆزىگە ھازىرلىغان كۆپ ئادەملەر بۇنىڭ گۈزەللىكىدىن يا ھوقۇق مەنسىپىدىن، بۇنىڭغا مېنىڭ قولام يەتمەيدۇ، مەن بۇنىڭكى ئەھلى ئەمەس، يا بۇنىڭغا مەن ئېرىشەلمەيمەن، بۇنداق خوتۇننى ئېلىش ماڭا نېسىپ بولمايدۇ دەپ تۇرۇۋاتقان بۇنداق يۇقىرى مەرتىۋىلىك بىر خوتۇن، ئەكسىچە ئۇنى ئۆزىگە چاقىرىپ، بىز دوست بوللى، بىز مۇناسىۋەتتە بوللى دەپ ئۇنى نېمىگە، ئۇنى تەلەپ قىلغان بىر ئەر. ئان ئۇ ئەر، «إني أخاف الله، مەن ئاللادىن قورقىمەن. مەن ئاللادىن قورقىمەن» دەپ، ئاشۇ ھوقۇقنى، سەلتەنەتنى ئىشلىتىپ، ئۆزىگە زىيان سېلىشتىن تېخى قورقمىغان، گۈزەللىكى، ھۆسنى جامالى بار خوتۇننىڭ گۈزەللىكى، ھۆسنى جامالىدىن ئايرىلىپ قېلىشتىن تېخى قورقماي، پەقەت ئاللاھتىنلا قورقۇپ، مەن ئاللاھتىن قورقىمەن دېگەن، مانا ئۆزىنىڭ ئىمانىنى، ئېتىقادىنى، مەيدانىنى ھېچقانداق نەرسە ئالدىدا يوقاتمىغان، ساتمىغان، ۋاز كەچمىگەن، ئۇنىڭدىن يۈز ئۆرۈمىگەن، ئىمانىدا سادىق بولغان، ئىمانى ئالدىدا ھېچ نەرسىگە بېرىلمىگەن، ھېچ نەرسە ئالدىدا ئېگىلمىگەن، تەمتىرىمىگەن ئەركەك. بۇ ئەركەك ئاللاھنىڭ سايىسىدا سايىدايدۇ. يەنە بىرسى، ورجل تصدق أخفى، بىرسى سەدىقە قىلغان، مەخپىي سەدىقە قىلغان. ھەتتا ئۇنىڭ چەپكى قولى ئۇنىڭ ئوڭ قولى خەجلىگەن نەرسىنى بىلمىگەن بۇ بىر ئىنسان. شۇ قەدەر ئىخلاس، سەمىمىيەت، رەببىنىڭ رىزالىقىنى كۆزلىگەنكى، ئۇنىڭ سەدىقىسىنىڭ مەخپىيلىقىدە، ئۇنىڭ سەدىقىسىنىڭ يوشۇرۇن ئىكەنلىكىدە ھېچكىم ھېس قىلمىغۇدەك دەرىجىدە ئاللا رىزالىقىنىلا ئىزدىگەن. ئۇ باشقىلار ماختىسۇن، باشقىلار مەدھىيلىسۇن، باشقىلار كۆرسۇن، باشقىلار مېنى مۇشۇنىڭ بىلەن بىر ئۇ ھۆرمەتلىسۇن دېمىگەن. ورجل ذكر الله خاليا ففاضت عيناه. يەتتىنچىسى، ئاللا تائالانى يالغۇز ئەسلىگەن. ئاللا تائالانىڭ ۋەدىلىرىنى يالغۇز ئەسلىگەن، نېمەتلىرىنى يالغۇز ئەسلىگەن، ئاللا تائالانىڭ قىلغان ئىنئاملىرىنى يالغۇز ئەسلىگەن، قىيامەت كۈنىدىكى ھېسابلىرىنى يالغۇز ئەسلىگەن. كۆزى ياش تۆككەن، يەنى ئېقىپ كەتكەن كۆزى بىر ئادەم. ئەمدى كۆپ ئادەم بار يەردە يىغلىماق ئاسان. باشقىلار يىغلىشىپ بەرسە يىغلىماق ئاسان. ئەمما يالغۇز ئولتۇرۇپ ھېسابلىرىنى، ئۆزىنىڭ ئۈستىدىكى نېمەتلىرىنى، ئاللاھنىڭ مەرھەمەتلىرىنى ئويلاپ، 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 يا قىيامەتنىڭ قورقۇنچىدىن قورققان، يا ئاللا تائالانىڭ نېمەتلىرىدىن ھېساب بېرەلمەسلىكتىن قورققان، يا كۆپ نېمەتلىرىنىڭ ئالدىدا خىجىل بولۇپ، ئاللا تائالانى يالغۇز ھالەتتە نېمە ئەسلەپ يىغلىغان ئىنسان، بۇ ئاللا ساھىبى بولغان ئىنسان. بۇنىڭدىكى ئەسلەش يېگانە ئاللاھنىلا ئەسلەش بۇ. ئومۇمىي مەنىسى: حين يشاء الله ينفخ في الصور فيخرج الناس من الأجداث سراعا كأنهم إلى نصب يوفزون، يجرون من قبورهم نحو ساعة مخصوصة حددت لهم، يسرعون على أرض مستوية غير أرضهم، لا ترى فيها عوجا ولا أمتا، يجرون عراة حفاة ويقفون في الساحة كما ولدتهم أمهاتهم، الرجال والنساء بعضهم مع بعض، ولكنهم مشغولون عن النظر إلى العورات، لكل امرئ منهم يومئذ شأن يغنيه، الشمس تدنو من الرؤوس ونارها تلهب الأجساد، والعرق يسيل فيبلغ ركبة البعض وسرة البعض حسب أعمالهم، ويطول الموقف الصعب ويرتجف الخلق حتى الأنبياء. ئومۇمىي مەنىسى: ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا خالىغان ۋاقىتتا سۈرگە پۈۋدەيدۇ. شۇنىڭ بىلەن ئادەملەر قەبرىلىرىدىن تېز چىقىدۇ، خۇددى ئۇلار بىر نىشانغا يۈگۈرگەندەك. ئۇلار قەبرىلىرىدىن ئۇلارغا بېكىتىلگەن مەخسۇس مەيدان تەرەپكە ماڭىدۇ. ئۆزلىرىنىڭ زېمىنىدىن بۆلەك تەكشى بىر زېمىنغا يۈگۈرەيدۇ. ئۇ زېمىندا نە ئېگىز-پەسلىكنى سەن كۆرمەيسەن. ئۇلار يالاڭاياق، يالىڭاچ ماڭىدۇ. مەيداندا ئۇلارنى ئانىلىرى تۇغقاندەك تۇرىدۇ. ئەر-ئاياللار بىرسى-بىرسى بىلەن. لېكىن ئۇلار ئەۋرەتلىرىگە قاراشتىن مەشغۇل. ھەر بىر كىشىگە ئۇلاردىن ئۇنى بىھاجەت قىلغۇدەك، كاشىلا قىلغۇدەك ئىش بار. قۇياش كاللىلىرىغا يېقىن كېلىدۇ. قۇياشنىڭ ئوتى بولسا جەسەتلەرنى كۆيدۈرىدۇ. تەر ئېقىپ، بەزەنلەرنىڭ تىزىغا چىقىدۇ، بەزەنلەرنىڭ كىندىكىگە چىقىدۇ، ئەمىلى بويىچە. قىيىن مەيدان ئۇزۇن داۋاملىشىدۇ. كىشىلەر، ھەتتا پەيغەمبەرلەر، كىشىلەر پەيغەمبەرلەرگىچىلىك تىترەپ كېتىدۇ. مانا شۇنداق بىر ئەھۋال. لكن سبعة من أصناف الناس يحميهم الله من الشمس ويظلهم بظله في هذا اليوم الذي لا ظل فيه إلا ظله. سبعة جعلوا لهم في دنياهم ظلة ووقاية من المحرمات وحبسوا أنفسهم في قبة من الطاعات ومنعوها من اتباع الهوى والشيطان مع المغريات والإمكانات التي يقع فيها الكثيرون. سبعة أصناف أولو عزم من البشر. لېكىن يەتتە تۈرلۈك كىشىلەرنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا قۇياشتىن قوغدايدۇ. ئۇلارنى ئۆزىنىڭ سايىسى بىلەن، ئۆزىنىڭ سايىسىدىن بۆلەك سايە يوق شۇ كۈندە سايە بېرىدۇ. يەتتە تۈرلۈك كىشىلەر بولسا ئۆزلىرىگە دۇنيادا سايە ۋە ساقلانىدىغان، ساقلانچۇقنى قىلغان، چەكلىنىدىغان ئىشلاردىن، ئۆزلىرىنى ئىتائەت گۈمبىزىگە سولىغان ۋە ھاۋايى ھەۋەس، شەيتانغا ئەگىشىشتىن قوغدىغانلار. ئۇ ھاۋايى ھەۋەسكە قىزىقتۇرىدىغان ۋە ئىمكانىيەتلەر بولسىمۇ، چۈشكەن ئۇنىڭغا نۇرغۇنلا چۈشكەن ئىمكانىيەتلەر بولسىمۇ، يەتتە تۈرلۈك كىشىلەر ئادەملەرنىڭ ئىچىدىكى ئىرادىسى مەزمۇت، ئۆتكۈر ئىرادىلىك كىشىلەر. أولهم الإمام العادل والحاكم الأمين والأمير الراشد والراعي الذي يحيط رعيته بالعطف والنصيحة ويعمل على صالحهم. بىرىنچىسى، ئادالەتپەرۋەر، دۆلىتىنى، جەمئىيىتىنى، خەلقىنى توغرا، ھەق بولغان قۇرئان بىلەن باشقۇرغان ئىمام ۋە ئىشەنچلىك، خەلق ئىشەنچ قىلىدىغان، ئۆزىگە، مالىغا، ئابرۇيىغا، ھەر نەرسىگە ئىشەنچ قىلىپ، ئىشەنچ قىلىدىغان ھاكىم. ئەقلى ئۇچى جايىدا، دۈشمەنگە سېتىلمايدىغان ئەمىر، ئۆزىنىڭ خەلقىنى مېھرىبانلىق بىلەن، سەمىمىيەت بىلەن قوغدايدىغان، ئۇلارنىڭ مەنپەئەتى ئۈچۈن ئىشلەيدىغان پادىچى. وثانيهم شاب لم تجربه ثورة الشباب نحو الشر، شاب منذ صباه إلى رجولته في عبادة ربه، بعيدا عن انحرافات الشباب، ضابطا غريزته، حاكما لقوته، موجها طاقته المندفعة نحو العبادة وطاعة الله. ئىككىنچىسى، ياشلارنىڭ قىزغىنلىقى، ئوت يۈرەكلىكى يامانلىق تەرىپىگە ئېلىپ كەتمىگەن ياش. ياشلارنىڭكى بىر خىل ئوت يۈرەكلىكى ۋە قىزغىنلىقى يامانلىق تەرەپكە ئېلىپ كەتمىگەن. كىچىكىدىن باشلاپ ئەر بولغۇچىلىك رەببىنىڭ ئىبادىتىدە بولغان، ياشلارنىڭ خاتالىقلىرىدىن يىراق، ئۆز تەبىئىتىنى كونترول قىلىدىغان، ئۆزىنىڭ كۈچىگە ھاكىم بولغان، ئېتىلىپ تۇرغان كۈچلىرىنى ئىبادەت، ئاللاھقا ئىتائەت قىلىشقا يۈزلەندۈرگەن ياش. وثالثهم رجل عابد محب للصلاة في المسجد، حريص على ذلك، مشغول بالمسجد وذكر الله، حتى في غدوات حياته وروحاته، قلبه معلق بالمسجد. ئۈچىنچىسى، مەسچىتتە ناماز ئوقۇشنى ياخشى كۆرىدىغان، شۇنىڭغا قىزىقىدىغان، مەسچىتتە مەشغۇل بولىدىغان، ئاللاھنى ئەسلەيدىغان، ھاياتىنىڭ ئەتىگەن كەچلىرىدە قەلبى مەسچىتكە باغلانغان ئىبادەتخان بىر ئىنسان. ورابعهم رجلان تحابا وتصافيا وتصادقا لا من أجل الدنيا ولا من أجل منفعة ذاتية عاجلة، بل من أجل حب الله. إذا اجتمعا كانا في طاعة الله، وكان حديثهما فيما يرضي الله، وإذا افترقا كان افتراقهما مع دوام المودة والوفاء والإخاء. تۆتىنچىسى، بىر-بىرىنى ياخشى كۆرۈشكەن، سەمىمىي، سادىق بولۇشقان، دوستلاشقان، دۇنيا ئۈچۈن ئەمەس، نەق ئۆزىگە باغلانغان مەنپەئەت ئۈچۈن ئەمەس، بەلكى ئاللاھنى ياخشى كۆرگەنلىكى ئۈچۈن، جۇغلاشسا ئاللاھنىڭ ئىتائىتىدە بولىدىغان، سۆزى ئاللاھ رازى بولىدىغان ئىشتا بولىدىغان، ئايرىلسا ئايرىلىشى دوستلۇق، ۋاپادارلىق، قېرىنداشلىقنىڭ داۋام ئېتىشى بىلەن بولىدىغان ئىككى كىشى. مانا بۇ ئاللاھ سايە بېرىدىغان كىشى. وخامسهم رجل عصم نفسه وحكم شهوته وغلب الخوف من الله على المتعة المهيأة. دعته امرأة ذات منصب لها عليه سلطان يخشى وعندها له من المغريات ما يحرص عليه وذات جمال جذاب وحسن فاتن دعته إلى نفسها في خلوة ومأمن من الناس فانصرف عنها بدافع التقوى والخوف من الله وقال إنني أخاف الله رب العالمين. بەشىنچىسى، ئۆزىنى پاك ساقلىغان، شەھۋىتىگە ھاكىم بولغان، ئاللاھ تائالادىن قورقۇش، تەييار ھۇزۇرغا غالىب كەلگەن، ئۇنى مەنسىبى بار بىر ئايال چاقىرغان، ئۇ ئايالنىڭ ئۇ ئەر ئۈستىدىن قورقىدىغان ھۆكۈمرانلىقى، ئايالنىڭ قېشىدا ئەرنى قىزىقتۇرىدىغان، ئەر ئېنىڭغا ھېرىسمەن بولىدىغان گۈزەللىكى بولغان، جەزپ قىلغۇچى گۈزەللىكى، ئازدۇرغۇچى ھۆسنى جامالىغا ئىگە بولغان بىر ئايال چاقىرغان، يەنى ئۇنى ئۆزىگە چاقىرغان ئادەملەردىن ئايرىم، كىشىلەردىن خاتىرجەم بولغان يەردە چاقىرغان. ئۇ ئايالدىن تەقۋالىقنىڭ كۈچى بىلەن يۈز ئۆرۈگەن، ئاللاھتىن قورقۇش بىلەن يۈز ئۆرۈگەن، مەن ئالەملەرنىڭ رەببى ئاللاھتىن قورقىمەن دېگەن ئىنسان. مانا بۇ ئىنسان. وسادسهم رجل تصدق بصدقة سرا أخفاها عن أعين الناس وأسمائهم حتى لو كانت شماله رجلا ما رأتها حين أخرجتها يمينه ويعامل بذلك ربه ويؤمن بأنها له ومن أجله تعالى وحده. ئالتىنچىسى، مەخپىي سەدىقە قىلغان. ئۇ سەدىقىسىنى ئادەملەرنىڭ كۆز قۇلاقلىرىدىن يوشۇرغان. ھەتتا ئۇنىڭ سول قولى ئىنسان بوپ قالسا، ئۇ سەدىقىنى ئۇنىڭ ئوڭ قولى چىقارغان چاغدا كۆرەلمەيدىغان، شۇنىڭ بىلەن رەببىگە مۇئامىلە قىلغان، ئۇ سەدىقىنىڭ رەببى ئۈچۈن ئىكەنلىكىگە ئىشەنگەن، رەببى ئۈچۈنلام ئىكەنلىكىگە ئىشەنگەن سەدىقە قىلغۇچى ئەر. وسابعهم رجل قلبه لين نقي يرجو رحمة ربه ويخشى عذابه حاسب نفسه في خلوته وذكر ذنبا فانفطر قلبه له وخاف عقاب ربه وندم على فعله. رجل ذكر نعم ربه عليه وما وجب عليه من الشكر وأحس في نفسه القصور أو التقصير ففاضت عيناه بالدموع يسأل الله الرحمة والمغفرة ويرجو القبول والإحسان. قەلبى يۇمشاق، پاكىزە، رەببىنىڭ رەھمىتىنى ئۈمىد قىلىدىغان، ئازابىدىن قورقىدىغان، ئۆزىدىن يالغۇز يەردە تۇرۇپ ھېساب ئالغان، گۇناھلىرىنى ئەسلەپ، قەلبى گۇناھ ئۈچۈن ئېتىلىپ كەتكەن، يېرىلىپ كەتكەن، رەببىنىڭ ئازابىدىن قورققان، قىلغان قىلىقىغا پۇشمان قىلغان، رەببىنىڭ ئۆزىنىڭ ئۈستىدىكى نېمەتلىرىنى ئەسلىگەن ۋە ئۇ نېمەتكە قارىتا لازىم بولغان شۈكۈرلەرنى ئەسلىگەن، ئۆز ۋۇجۇدىدىكى يېتەرسىزلىك يا كەمچىلىكنى ھېس قىلغان، شۇنىڭ بىلەن كۆزى ياش بىلەن قۇيۇلۇپ كەتكەن، ئاللاھ تائالادىن رەھمەت، مەغپىرەت سورىغان، قوبۇل ۋە ئېھساننى ئۈمىد قىلغان بىر ئىنسان. فما أيسر هذا المقابل الذي يحمي من نار الموقف وحره، وما أكرم رب العالمين، وما أعظم إحسانه. فما أيسر هذا المقابل الذي دەيدۇ. يەنى مەيداننىڭ ئوتى ۋە ئۇنىڭ قىزىقلىقىدىن قوغدايدىغان بۇ قوغدىغۇچى نېمە دېگەن ئاسان. رەببۇل ئالەمىن نېمە دېگەن كەرەملىك. ئۇنىڭ ئېھسانى نېمە دېگەن كاتتا. المباحث العربية، ئەرەبچە تەتقىق قىلىنىدىغان سۆزلەر. سەبئە تەميىزۇل ئەدەد، ساننىڭ تەميىزى. تەميىزۇل ئەدەدى مەھزۇف، ساننىڭ تەميىزى تاشلىنىقلىق. يەنى سەبئەتۇ ئەسنافىن مىنەن ناس، يەتتە تۈرلۈك دېمەكچى. ۋە ھۇۋە مۇبتەدەئۇن ۋە مەسۇغۇل مۇبتەدەئى ئىبتىدائى بىھ ۋە ھۇۋە نەكىرەتۇن مۇلاھەزەتۇل ئىزافە ۋەل ۋەسف ۋە ھۇۋە تەميىز. سەبئە مۇبتىدا. ئىرابتىن تۇتقان ئورنى سەبئەتۇن مۇبتىدا. ئۇنىڭ مۇبتىدا بولۇشىنىڭ دۇرۇس بولۇشى نېكىرە ھالەتتە. بولمىسا نېكىرىغۇ سەبئەتۇن دېگەن. ئىزاپەتنى ياكى ۋە سۈپەتنى ئويلىغانلىق. ئۇ تەميىز، ئۇ مۇزاپ، مۇزاپۇن ئىلەي ياكى مەۋسۇپ تەميىز. شۇڭا سەبئەتۇ ئەسناف مىنەن ناس، ياكى سەبئەتۇ ئەقسام. تەميىز بىلەن ئىزاپەت قىلىنىش ئارقىلىق مۇبتىدا بولدى. يەنى مەرىپە بولدى. مەرىپە بولغانلىقى ئۈچۈن بۇ مۇبتىدا بولۇشقا لايىق بولدى. يۇزىللۇھۇمۇللاھۇ مۇبتىدانىڭ خەبىرى بولۇش سۈپىتى بىلەن ئېرابتىن تۇتقان ئورنى پېش. يەنى، چۈنكى مۇبتىدانىڭ خەبىرى نېمە ئوقۇلىدۇ؟ پەش ئوقۇلىدۇ. فى زىللى، بىر رىۋايەتتە ھەسەننىڭ ئىسنادى بىلەن فى زىللى ئەرشى دەپ كەلگەن. بۇ يەردە، ئۇ يەردە ھېلىقى ئاللانىڭ ئەرشىنىڭ سايىسى دەپ سايىنى ئەرشىگە ئىزاپە قىلسا، بۇ يەردە سايىنى ئاللا تائالا ئۆزىگە ئىزاپە قىلدى. ھەر ئىككىلىسى توغرا. چۈنكى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئەرشنىڭ ئۈستىدە. ئەل ئىمام تاشلانغان مۇبتىدانىڭ خەبىرى. تەقدىرى، ئەسلىسى ئەھەدۇھۇمۇل ئىمام دېمەكچى. ئۇلارنىڭ بىرى ئىمام. بەزەنلەر تەرەپتىن ئىمامدىن مەقسەت چوڭ ئىمام، يەنى دۆلەتنىڭ بىرىنچى نومۇرلۇق رەئىسى، ئومۇمىي ھاكىم، دۆلەتنى، جەمئىيەتنى ئىدارە قىلىدىغان بىرىنچى قول پىرېزىدېنت ياكى رەئىس دېگەندەكلەر دېيىلدى. بەزەنلەر تەرەپتىن ھەر قانداق ھاكىم، ھەممە ھاكىم، ناھىيەنىڭ ھاكىمى، ۋىلايەتنىڭ ھاكىمى، بىر مىنتەقە يا رايوننىڭ ھاكىمى، ھاكىم ئۆز پۇقرالىرىغا كۆڭۈل بۆلىدىغان، كۆيۈنىدىغان ھەر بىر مەسئۇلىيەت ئىگىسى دېيىلدى. بۇ تۆۋەندە كەلگەندە بايان قىلغىنىمىزغا ئوخشىغان ئەۋلاراقتۇر. مۇشۇ خىل قاراش ئەۋلا ۋە بىرىنچى قاراش. ئادىل، التابع لأوامر الله فيضع كل شيء في موضعه من غير إفراط ولا تفريط. ئادىل دېگەن ئاللانىڭ بۇيرۇقلىرىغا ئەگىشىدىغان، ھەر نەرسىنى ئۆزىنىڭ ئورنىدا ئاشۇرۇۋەتمەستىن ۋە سەل قارىماستىن قويىدىغان كىشى دېمەكچى. شاب نشأ في عبادة ربه. شاب تاشلانغان مۇبتىدانىڭكى خەبىرى. ئۇنىڭكى ئەسلىسى ۋەسسانى شابۇن، ئىككىنچىسى ياش دېمەكچى. نەشەئە فى ئىبادەتى رەببىھى دېگەن جۈملە شابۇننىڭ سۈپىتى. ئۆزىنىڭ رەببىنىڭ ئىبادىتىدە ئۆسۈپ يېتىلگەن ياش. والظاهر أن المراد بالشاب هنا من لم يجاوز الأربعين. ئوچۇق مەزمۇنى، ئېنىق مەزمۇنى بۇ يەردىكى ياش دېگەن سۆزدىن كۆزدە تۇتۇلغان مەقسەت 40 ياشتىن ئۆتمىگەن كىشى. 40 ياشتىن ئۆتۈپ كەتتى، ياش ئەمەس بالا ئۇ يەنى. ئۇ قېرىدى ئۇ، ئۆمرى تۈگىدى ئۇ. وبالعبادة مطلق الطاعة. ئىبادەتتىن يا ناماز، يا روزا، يا زاكات، يا جىھاد، يا ھەج دەپ خاسلىقى بولمايدۇ. مۇتلەق ئىبادەت. يەنى ئۈستىگە چۈشكەن ھەر كۈن، ھەر ۋاقىت، ھەر چاغنىڭ ئىبادىتى. ونشأته فيها أن تغلب طاعته على معصيته من أول أمره. ئۇ ياشنىڭ ئىبادەتتە ئۆسۈپ يېتىلىشى دېگەنلىك، ئۇ ياشنىڭ ئىتائىتى مەسىيىتىدىن ئېشىشى، ئىشنىڭ ئاۋۋىلىدىن باشلاپ. ئۇندا ھېلىقى مۇتلەق خاتالىق ئۆتكەزمىدى دېمەكچى ئەمەس. ورجل قلبه معلق في المساجد أي يحبها حبا شديدا. وفي بمعنى الباء، وتعلق قلبه بالمساجد كناية عن انتظاره أوقات الصلاة، فلا يصلي بالمسجد ويخرج منه إلا وهو ينتظر أخرى ليصليها فيه. قەلبى مەسچىتكە ئېسىلغان، خۇددى گۆشنى قەنەكە ئاسقاندەك قەلبى ئېسىلغان دېگەن، مەسچىتنى بەك ياخشى كۆرىدىغان، بەك سۆيىدىغان، مەسچىتكە مۇھەببىتى بار دېمەكچى. پى، پىل مەساجىدتىكى بە مەنىسىدە. بىل مەساجىد. قەلبىنىڭ مەسچىتكە ئېسىلغانلىقى، باغلانغانلىقى ئۇنىڭ نامازنى ۋاقىتلىرىنى ساقلاپ ئولتۇرۇشتىن كىنايە. شۇڭلاشقا، فە دېگەن شۇڭلاشقا، ئۇ مەسچىتتە ناماز، مەسچىتتە، ئۇ مەسچىتتىن ناماز ئوقۇماي چىقىپ كەتمەيدۇ. ئىللا، بىراق ئۇ يەنە بىر نامازنى كۈتۈپ ئولتۇرىدۇ، ئۇ مەسچىتتە ئوقۇش ئۈچۈن. ورجلان تحابا في الله دېگەن لأجله دېمەكچى. ئاللا ئۈچۈن، دۇنيالىق غەرەز، مەقسەت ئۈچۈن ئەمەس. في كەلىمىسى سەۋەبىيەتنى ئۇقتۇرۇپ بېرىدۇ. بەگە ئوخشاش. بەنىڭمۇ سەۋەب مەنىسى بار يا، ئاشۇنىڭدەك فىمۇ سەۋەب مەنىسىنى ئۇقتۇرۇپ بېرىدۇ. ئانداق بولغان چاغدا ئىككىسى ياخشى كۆرۈشكەن نېمە ئۈچۈن؟ ئاللا ئۈچۈن. ئاللا ئۈچۈن دېمەكچى. خۇددى دخلت امرأة النار في هرة، بىر ئايال دوزاخقا مۈشۈكنىڭ سەۋەبىدىن كىرىپ كەتتى، دوزاخقا كىرىپ كەتتى دېگەن يەردە في هرةدىكى في سەۋەبىيەت مەنىسى. بۇ يەردە في الله، لأجل الله دېگەن مەنىدە. تەھاببانىڭ ئەسلىسى تەھابابا. ئىككى ئوخشاش بە، ئەسلى تەھاببە دېگەن ھەببىنىڭ ئەسلىسى، ھەببىنىڭ ئەسلىسى ھەبەبە ئىدى. تەھاببانىڭ ئەسلى تەھابابا. ئىككى ئوخشاش بەنىڭ بىرىنچىسى ئىككىنچىسى كىرگۈزۈۋېتىلدى. تەھاببا بولدى. تەپائۇل دېگەن كۆپلىگەن پېئىلدىن ھاسىل بولىدىغان مەنادىن ئىبارەت. پائەلە ئىككى تەرەپتىن يا ئۈچ تەرەپتىن، تۆت تەرەپتىن، قاتەلە دېسەك، ئۇرۇشتى دېسەك، ئاۋۇ بىرنى، ماۋۇ بىرنى، مۇنداق ئىككى تەرەپتىن ئۇرۇشقاننى ئۇقتۇرۇپ بېرىدۇ. تەھاببا دېگەن ئۇنداق بولغاندا ھەر ئىككى تەرەپ بىرى-بىرسىنى ياخشى كۆرگەن. مەقسەت، التبسا بالحب، مۇھەببەتنى كىيگەن، ئېلىشىپ كەتكەن، ئىككى تەرەپنىڭ بىرى-بىرسى بىلەن بولغان مۇھەببىتى ئايرىلمايدىغان دەرىجىدە. سېنىڭ باعدته فتباعد دېگەن سۆزىگە ئوخشايدۇ. مەن ئۇنىڭ بىلەن يىراقلىشىپتىم، ئۇمۇ يىراقلاشتى دېگەن. بۇ يەردىكى مۇھەببەتنى ئۆزىدىن ئاشكارىلاش ئۈچۈن ئەمەس. تەھاببا ياخشى كۆرۈشتى، مەن سېنى ياخشى كۆرىمەن، سۆيىمەن دېگەن ئەمەس. ئۇ بىر-بىرى بىلەن بولغان سۆيگۈ ئايرىغىلى بولمىغۇدەك دەرىجىدە مۇھەببەت. ئۇلارنىڭ تەجاھەلە دېگەن سۆزىگە ئوخشايدۇ. تەجاھەلە دېگەن بىلمەس بولۇۋالدى، يەنى ئۆزىنىڭ بىلمەسلىكىنى ئاشكارا قىلدى دېگەندەك. بىر رىۋايەتتە، ورجلان قال كل منهما للآخر إني أحبك في الله وصدرا عن ذلك. ئىككى كىشى بولۇپ، ھەر بىرى ئىككىلىسىدىن يەنە بىرىگە، مەن سېنى ئاللا يولىدا ياخشى كۆرىمەن دېگەن ۋە بۇ ئىككىلىسى شۇ گەپتىن يېنىپ كەتكەن، شۇ گەپنى دېيىشىپ يېنىپ كەتكەن دېمەكچى. اجتمعا عليه دېگەن زەمىر ئەلەيھىدىكى ئاللا بارىسىدا بولغان مۇھەببەتكە يانىدۇ. بىر رىۋايەتتە اجتمعا على ذلك دەپ بار. على الحب في الله، ئاللانى ياخشى كۆرۈش ئۈستىگە جۇغلاشقان دېمەكچى. شۇ مۇھەببەتنىڭ تەقەززاسى بىلەن بىرلىككە كەلدى. ئۇنداق بولغاندا بىر يەر كەلدى دىن، بىر يەردىن ئايرىلدى دىن. ئولتۇردى دىن، قوپتى دىن. دعته امرأة ذات منصب، يەنى ئابرۇيلۇق، ئەسلى تېگىدىن، نەسىبىدىن ئابرۇيلۇق ياكى شەرىپىدىن ئابرۇيلۇق يا مال-دۇنيادىن ئابرۇيلۇق بىر ئايال. ورجل تصدق أخفى، ئىككىلىسىدە مازى لەپزى، تصدق أخفى. ئەخفا پائىلى بىلەن قوشۇپ، پائىلى قالسا ئەخفا دەپ، تېگىدە بىر پائىل بارمۇ؟ بۇ پائىل بىلەن قوشۇپ، ھال بولغان، ھال بولۇپ چۈشكەن جۈملىدۇر. قەدنىڭ تەقدىرى بىلەن، ورجل تصدق قد أخفى دېگەن قەد مۇخفىيەن دېگەن مەنىدە. ئەخفانىڭ مەپئۇلى مەھزۇپ، يەنى أخفى الصدقة دېگەن مەنىدە. ئىخفا، ئىخفا قىلىش دېگەن ئۇنى ئاغۇچىغىمۇ مەخپىي قىلىش، ھېچكىمنى بىلدۈرمەسلىك، ھېس قىلدۇرماسلىق. حتى لا تعلم مۇ دەپ ئىش ئوقۇسىڭىزمۇ بولىدۇ. بۇ چاغدا مرض زيد حتى لا يرجونه دېگەن بولىدۇ. زەيد كېسەللەپ قالدى، ئۇنىڭ ساقىيىشىنى ئۈمىد قىلمىغۇدەي دېگەن مەنىدە. ھەتتا تەپرىئى بولىدۇ. زەيد كېسەللەپ قالدى دەپ قويۇپ، قانداقراقكى دېسە، ساقىيىشنى ئۈمىد قىلمىغۇدەي دەرىجىدە دېمەكچى. شاخلىتىش. زىبەر بىلەن حتى لا تعلم دەپ زىبەر بىلەن ئوقۇساق بولىدۇ. سرت حتى تغيب الشمس. ئۇ ۋاقىتتا ھەتتا غايە ئۈچۈن بولىدۇ. ئىككى خىل. غايە ئۈچۈن. بىرنىڭدە، ۋاي، پالان ئاخۇن كېسەللەپ قاپتۇ دېسە، قانداقراقكىنا دېسە، مۇندا، مۇنداقراقكەن دېگەن مەنىدە. يەنى چاقلاتماقچى، تۈرلەتمەكچى. مانىڭدا نە كەلدىڭىز، نەگە باردىڭىز دېسە، پالانى يەردىن پوكۇنى يەرگىچە دەپ غايە. شۇڭا ماڭدىم كۈن پاتقانغا قەدەر دېگەن مەنىدە. شماله ما تنفق يمينه. شىمال، يەمىن ئىنساننىڭ ئىككى تەرىپىدىكى قول. ئىككىسى بىلەن مىسال كەلتۈرۈلدى. ئۇ ئىككىسى يېقىن بولغانلىقى ئۈچۈن ۋە سەدىقە قىلغۇچىغا چاپلىشىپ تۇرغانلىقى ئۈچۈن. شۇنداق يېقىن بولمىسا. يەنى ئەگەر چەپپى قولىنى بىر ئىنسان ئويغاق ئىنسان دەپ پەرەز قىلىنسا، ئۇ ئويغاق ئىنسان ئوڭ قولىنىڭ سەدىقىسىنى بىلمەيدۇ، بەك مەخپىي بولغانلىقى ئۈچۈن. مانا بۇ تەشبىھ، مەجازىي تەشبىھ بۇ. مەجازىل ھەزىپتىن بولۇش ئېھتىمالىمۇ بار. تەقدىرى ئۇنىڭ چەپ قولىنىڭ مۈلكىنى ياكى ئۇنىڭكى چەپپى قولى، چەپپى قوشنىلىرىنى ئىنسانلاردىن ئوڭ تەرىپىمۇ ئۇقمايدۇ دېمەكچى. بۇ يەردە مۇزاپ ھەزىپ قىلىنغان بولىدۇ. ورجل ذكر الله. بۇ زىكرىدىن ئېلىنغان پېئىل مازى زەكەرە. زالنىڭ زېرى بىلەن، ئۇ تىلى بىلەن، يەنى ئاللانى ئەسلىگەن تىلى بىلەن ياكى زالنىڭ پىشى بىلەن كەلگەن زىكرىدىن مۇشتەق، ئۇ قەلب بىلەن. رەجۇلۇن زەكەرەللاھە بولسا، زالنىڭكى زېرى ياكى پىشى، زالنىڭ زېرى بىلەن بۇ كەلگەن زەكەرەدە قەلب بىلەن ئەسلىگەننى دەيمىز. پىشى بىلەن كەلگەندە، يەنى، تىل بىلەن، پىشى بىلەن كەلگەندە قەلب بىلەن. خالىيەن دېگەن يالغۇز. ياكى خالىيەن دېگەندە يالغۇز دېگەن مەنىدە. ياكى زىكرىنىڭ غەيرىگە قاراشتىن خالىي دېمەكچى. گەرچە جامائەتنىڭ ئىچىدە بولسىمۇ. ئۇ بولغاندا ھالغا ئاساسەن زىۋار قىلغۇلۇق بۇچۇ. ئانداق بولغاندا زەكەرەللا، ئاللانى ئەسلىگەن خالىي بولغان ھالەتتە ئۇ كىشى ئادەملەردىن يا ئاللانى ئەسلىگەن خالىي بولغان ھالەتتە ئۇ ئەسلەش. يالغۇز ئەسلىگەن نۇرغۇن ئادەمنىڭ ئىچىدە بولسىمۇ. فەفازەت ئەينا دېگەن كۆزى ياش بىلەن توشۇپ، ھەتتا ئۇ ياشتىن ئېقىپ كەتكەن. پائىز ئاققىنى ياش، كۆز ئەمەس. بۇنىڭدا ماجاز بار. يەنى تاشلانغان ماجاز بار. يەنى ئۇنىڭ كۆزىنىڭ ياشتىن ئېقىپ كەتكەن دېمەكچى. ئەمدى ئېقىشنى كۆزگە يۆلىنىشى مۇبالىغە ئۈچۈن. خۇددى كۆز قاتتىق يىغلىغانلىقتىن ئۆزىنى ئۆزى ئاققاندەك قىلىنغان. ئۆستەڭنىڭ سۈيى ئېقىپتۇ، قازان قايناپتۇ دېگەندەك. فىقھۇل ھەدىس، ھەدىسنىڭ مەزمۇنى. حصر العدد في السبعة الواردة بالحديث لا مفهوم له. ساننى يەتتىگە، ھەدىستە كەلگەن يەتتىگە مۇقىملاشتۇرۇش، ئۇنىڭ مەزمۇنى يوق. بدليل ورود غيرها كمن أنزل معسرا أو وضع عنه ما عليه والغازي ومن يعينه والتاجر الصدوق وغير ذلك مما وردت به الأحاديث. ئۇنىڭدىن، ئۇ ساندىن باشقا، ئۇ ساننىڭ باشقىسىنىڭمۇ كەلگەنلىك دەلىلى بىلەن، نامرات ئادەمگە مۆھلەت بەرگەن ياكى نامرات ئادەمدىن ئۇنىڭ ئۈستىدىكى قەرزنى ئۆتۈۋەتكەن، غازى ۋە ئۇنىڭغا ياردەم بەرگەن، راستچىل تىجارەتچى دېگەنگە ئوخشاش كەلگەن دەلىللەر بىلەن. ۋە شۇنىڭدىن باشقا ھەدىسلەر كەلگەن دەلىللەردىن ئىبارەت. وذكر المتحابين في الله لا يجعل العدد ثمانية. ئەمدى ئاللا بارىسىدا بىرى-بىرسىنى ياخشى كۆرگۈچىنى تىلغا ئېلىش ساننى سەككىز قىلىۋاتمايدۇ. لأن المقصود هنا عدد الخصال لا عدد المتصفين بها. چۈنكى بۇ يەردىكى كۆزلىگەن مەقسەت خىسلەتنى ساناش، ئۇنىڭ بىلەن سۈپەتلەنگەنلەرنىڭ سانىنى ئەمەس. ئىككى بولامدۇ، ئۈچ بولامدۇ؟ رەجۇلانى تەھاببا دېگەندىن كېيىن، ئىككى ئەر كىشى دېگەندىن كېيىن، بۇ يەردە ساننى ساناش ئەمەس مەقسەت، سۈپەتنى ساناش. والأحكام والأوصاف الواردة بالحديث تشمل جميع المكلفين. ھەدىستە كەلگەن سۈپەت، ھۆكۈم ھەممە مۇكەللەپلەرنى ئۆز ئىچىگە ئالىدۇ، ئەر ۋە ئاياللاردىن. بۇنىڭدا ئايال كىشى يوق، ئەر كىشىلا بارغا ئوخشايدۇ دەپ قالمايلى. فذكر الرجال فيه جرى على الغالب. ئەرلەرنى تىلغا ئېلىش بۇ ھەدىستە كۆپىنچە بولىدىغان ئەھۋالغا ئاساسەن كەلگەن. چۈنكى ئاياللار ئەرلەر بىلەن تىلغا ئېلىنغان ئىشلارنىڭ ھەممىسىدە شېرىك، ئورتاق. توغرا، كاتتا ئىمامەتچىلىكنىڭ ئىچىگە، يەنى چوڭ ئىمامەتچىلىك، پىرېزىدېنت، رەئىس بولىدىغاندەك مۇنداق ئىمامەتچىلىكنىڭ ئىچىگە كىرمەيدۇ ئاياللار. أما إذا كن ذوات عيال فعدلن في عيالهن فيدخلن في الإمامة، إذ لا تقتصر الإمامة على الإمام الأعظم، بل تشمل أولا وبالذات الإمام الأعظم، ويلحق به من ولي شيئا من أمور المسلمين فعدل فيه، حتى الرجل بين أولاده والمدرس في فصله، لحديث إن المقسطين عند الله تعالى على منابر من نور عن يمين الرحمن الذين يعدلون في حكمهم وأهلهم وما ولوا. رواه مسلم. ئەمما ئۇ ئاياللار ئائىلىلىك بولسا، بولۇپ، ئۇ ئاياللار ئائىلىسىدە ئادالەتلىك قىلسا، ئۇ ئاياللارمۇ ئىمامەتچىلىكنىڭ ئىچىگە كىرىدۇ. چۈنكى ئىمامەتچىلىك كاتتا ئىمامغىلام چەكلىنىپ قالماستىن، بەلكى بىرىنچى بولۇپ بىززات چوڭ ئىمامنى ئۆز ئىچىگە ئالىدۇ. ۋە ئۇ ئىمامغا مۇسۇلمانلارنىڭ ئىشلىرىدىن بىرەر نەرسىگە ئىگە بولۇپ، ئۇ ئىشتا ئادالەتلىك قىلغان كىشى، ھەتتا بالىلىرىنىڭ ئارىسىدا ئادالەتلىك قىلغان ئەر، سىنىپىدا ئادالەتلىك قىلغان مۇدەررىسمۇ قېتىلىدۇ شۇ ئىمامغا، چوڭ ئىمامغا. ھەقىقەتەن ئادالەتلىك، ئادالەتپەرۋەرلەر ئاللاھنىڭ قېشىدا نۇردىن بولغان مىنبەر ئۈستىدە، رەھمان تائالانىڭ ئوڭ تەرىپىدە دەپ بولاپ، ئاللاھ تائالا يەنى ئۆزىنىڭ ھۆكمىدە ئادىللىق قىلغان، ئائىلىسىدە ئادىللىق قىلغان ۋە ئىگە بولغان ئىشلىرىدا ئادىللىق قىلغان كىشىلەر دېدى. بۇ ھەدىسنى مۇسلىم رىۋايەت قىلدى. شۇنىڭ ئۈچۈن ئايال، ئەر نېمىگە ئىگە بولسا، بىر ئەر ئىككى ئايالغا، بىر ئەر بىر ئايالغا، بىر ئەر بىر ئۆيگە ئىگە بولغان بولسا، نېمىگە ئىگە بولغان بولسا، شۇنىڭغا ئىگە بولغان نەرسىدە ئادىللىق قىلغان كىشى بۇ ئىمامۇل ئادىلنىڭ ئىچىگە كىرىپ كېتىدۇ. بۇ ھەدىسنى مۇسلىم رىۋايەت قىلدى. وإنما قدم الإمام العادل على ما بعده لعموم النفع وكثرة مصالحه. فالإمام العادل يصلح الله به أمورا عظيمة، ويقال: ليس أحد أقرب منزلة من الله بعد الأنبياء عليهم السلام من إمام عادل. بۇ يەردە نېمە ئۈچۈن بىرىنچىسى ئىمامۇن ئادىل دېيىلىدۇ دەپ ھەدىستىكى تىزىلىشنى سۈرۈشتە قىلماقچى. الإمام العادل وشاب نشأ في عبادة ربه دېگەندەك. ئىمامۇل ئادىلنى ئۇنىڭدىن كېيىنكى ئالتە تۈرلۈك مەزكۇرلىرىغا ئىلگىرى قىلىندى. ئۇنىڭ مەنپەئەتى ئام، ياخشىلىقى كۆپ بولغانلىقى ئۈچۈن. چۈنكى بىر دۆلەت، بىر جەمئىيەت دېسەك، ئۇنىڭ پۈتۈن دۆلەت جەمئىيەتكە مەنپەئەتى، ياخشىلىقى ئائىت يا. ئىمام قانداق بولسا، دۆلەت جەمئىيەت شۇنداق. ئىمام قايسى خىل ھالەتتە بولسا، دۆلەت جەمئىيەت شۇنداق. شۇنىڭ ئۈچۈن ئومۇمىي كىشىلەرنىڭ مەنپەئەتى ئۇنىڭغا چېتىلغان بولغانلىقى ئۈچۈن بۇ بىرىنچى ئورۇندا تۇرۇلدى. ئىمامۇل ئادىل، ئاللا ئۇنىڭ بىلەن چوڭ-چوڭ ئىشلارنى ئىسلاھ قىلىدۇ، دېيىلىدۇ. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا پەيغەمبەرلەردىن كېيىن ئىمامۇ ئادىلدىن مەرتىۋىسى يېقىنراق بىر ئادەم يوق، دېيىلگەنلىرى بار. وإنما خص الثاني من السبعة بالشاب لأن العبادة من الشباب أشد لغلبة الشهوة وكثرة الدواعي لطاعة الهوى، فملازمة العبادة حينئذ أشد وأدل على غلبة التقوى. وفي الحديث: يعجب ربك من شاب ليس له صبوة. يەتتە تۈرلۈكنىڭ ئىچىدىن ئىككىنچىسىنى ياش بىلەن خاسلىنىشى، چۈنكى ياشنىڭ ئىبادەت قىلىشى ئېغىرراق، قاتتىقراق، شەھۋىتى غالىب كەپ تۇرغانلىقى ئۈچۈن، داۋائىيلار، يەنى ھاۋايى ھەۋەسكە بويسۇنۇشقا چاقىرىدىغان ئامىللار كۆپ بولغانلىقى ئۈچۈن، شۇڭلاشقا ئىبادەتنى چىڭ تۇتۇش ئۇ ياش ۋاقىتتا قاتتىقراق ۋە تەقۋالىقنىڭ غالىب ئىكەنلىكىگە دالالەت قىلغانراق. ھەدىستە رەببىڭىز ئۇنىڭ ئۈچۈن ساراڭلىق يوق ياشتىن ئەجەبلىنىدۇ دەپ بار. يەنە شۇنداق ھاۋايى-ھەۋەسكە ساراڭ بولۇپ كەتمىگەن، مەست بولۇپ كەتمىگەن ياشتىن ئەجەبلىنىدۇ دەپ بار. والمقصود من قوله اجتمعا عليه وتفرقا دېگەن، يەنى اجتمعا ئۇنىڭغا بىرلىككە كېلىپ، ئۇنىڭ ئۈستىگە ئايرىلغان دېگەن سۆزدىن مەقسەت، مۇھەببەت ئىككى كىشىنىڭ قەلبىدە تولۇق ئاللاھ ئۈچۈن ئورۇنلاشقان، دۇنيا مەقسەتلىرى ئۈچۈن ئەمەس دېمەكچى. بۇ ئىككىسى مۇھەببەت ئۈستىگە ئۇچراشتى ۋە ئۇ مۇھەببەت ئىككىسىنىڭ داۋاملىشىشىدا ماڭدى. مەيلى جىسمانىي جەھەتتە ھەقىقەتەن بىرلىككە كەلسۇن يا بىرلىككە كېلەلمىسۇن. بۇ مۇھەببەت ئىككىسىنىڭ ئايرىسىنى ئۆلۈم ئايرىغانغا قەدەر داۋاملىشىدۇ. ئۇنى ھېچقانداق بىر مەقسەت، دۇنيالىق مەقسەتلىرىدىن ئۈزۈۋەتمەي ۋە بۆلۈۋەتمەي. مانا بۇ جۈملە ئۇ ئىككىسىنىڭ ئاللاھ رىزالىقى ئۈچۈن ياخشىلىق، دوستلۇق ئۈستىگە داۋاملىشىدىغانلىقىنى پايدا بېرىدۇ. بەزى دېيىلىندى، ئۇ ئاللاھنى ياخشى، ئاللاھ بارىسىدا ياخشى كۆرۈشنىڭ ئالامىتىدە، ئاللاھ بارىسىدىكى مۇھەببەتنى ياخشىلىق كۈچەيتەلمەيدۇ ۋە جاپا، قاتتىقلىق ئاجىزلاشتۇرالمايدۇ دېگەنمۇ بار. ئۇ مۇھەببەتتە ھېچقانداق نەرسە، ھەر قانچە ياخشىلىق قىلغىنى يەنە ئوخشاش، ھەر قانچە ئەسكىلىك قىلغىنى يەنە ئوخشاش. ئۇ مۇھەببەت، ئاللاھ بارىسىدىكى مۇھەببەت شۇ. حتى يتفرقا دېگەن ئۆلۈم بىلەن ئايرىلسىمۇ شۇ مۇھەببەت بىلەن ئايرىلىدۇ دېدى. وقوله إني أخاف الله، پەيغەمبىرىمنىڭ إني أخاف الله دېگەن سۆزى ياكى ھېلىقى يىگىتنىڭكى إني أخاف الله دېگەن سۆزى يحتمل أن يكون بلسانه زجرا لنفسه عن الفاحشة أو بقلبه لزجر نفسه عن الوقوع في حبال تلك المرأة. مەن ئاللاھتىن قورقىمەن دېگەن سۆز تىلىدا، تىل بىلەن بولۇش ئېھتىمالىمۇ بار. ئۆزىنى پاھىشىدىن توسۇش ئۈچۈن. ھوي، مەن كىما، مەن كىم؟ مۇشۇنداقمۇ قىلامتىمەن ھە مەن؟ دەپ. ياكى قەلبى بىلەن ئۆزىنى شۇ ئايال كىشىنىڭ تورىغا چۈشۈپ قېلىشتىن توساش ئۈچۈن كۆڭلىدە ئولتۇرۇپ، ۋاي كىما مەن؟ مەن ئاللاھنى قورقىدىغان ئادەم بارغىما؟ دېمەكچى. وقد وصفها بأكمل الأوصاف التي جرت العادة بزيادة الرغبة في من يتجمل بها ليشعر برفعة شأن ذلك الرجل وأنه على جانب كبير من التقوى والخوف والحياء من رب العالمين، لأن الصبر عن قربان المرأة الموصوفة بما ذكر من أعلى المراتب، ولا سيما إذا راودته عن نفسها وأغنته عن مشقة الوصول إليها بمراودة ونحوها. پەيغەمبىرىم ئۇ ئايالنى مۇكەممەل سۈپەتلەر بىلەن سۈپەتلىدى. ئادەتتە ئۇنىڭغا ئۇ ئايال، پەيغەمبىرىم بۇ ئايالنى مۇكەممەل سۈپەت بىلەن سۈپەتلىدى. ئادەتتە ئارتۇق قىزىقىش ئۇنداق سۈپەت بىلەن گۈزەللەشكەن كىشىگە بولىدۇ. ئۇنداق سۈپەت بىلەن گۈزەللەشكەن كىشىگە بولىدۇ. ئۇ ئەرنى، شۇ ئەرنىڭ مەرتىۋىسىنى، ئەھۋالىنى يۇقىرىلىقىنى بىلدۈرۈش ئۈچۈن. ۋە ئۇ ئىنسان رەببۇل ئالەمىندىن شۇنچىلىك تەقۋا، قورقىدىغان، ھايا قىلىدىغان ئىكەنلىكىنى بىلدۈرۈش ئۈچۈن. چۈنكى دېيىلگەن سۈپەتلەر بىلەن سۈپەتلەنگەن ئايال كىشىگە يېقىن كېلىشتىن ئۆزىنى تۇتۇۋېلىش ئەڭ يۇقىرى مەرتىۋە. بولۇپمۇ ئۇ ئەرنى ئايال ئۆزى تەلەپ قىلغان ۋاقىتتا ۋە ئۇ ئەرنى ئايالغا يېتىش مۇشەققىتىدىن ئۆزىنىڭ تەلەپ قىلىشى ۋە ئۇنىڭغا ئوخشىغان ئىشلار بىلەن بىھاجەت قىلغان ۋاقىتتا. وإنما طلب إخفاء الصدقة لأنه أبعد عن الرياء والمباهاة وأقرب إلى الإخلاص سواء تصدق بقليل أو كثير. پەيغەمبەر ئەلەيھىسسالام سەدىقىنى مەخپىي قىلىشنى تەلەپ قىلدى. چۈنكى بۇ رىيادىن يىراق ۋە كۆز-كۆز قىلىشتىن يىراق، ئىخلاسقا يېقىن. مەيلى ئاز سەدىقە قىلسۇن يا كۆپ سەدىقە قىلسۇن. چەپپى قولىنى بىلىشنى يوق قىلىشتىن مەقسەت، ئوڭ قولى قىلغىنىنى سەدىقىنى مەخپىي قىلىشتا مۇبالىغە قىلىش. وإنما تفيض عين الذاكر بالدموع لرقة قلبه وشدة خوفه من جلال الله أو مزيد الشوق إلى جماله. ۋە ئاللاھ تائالانى ئەسلىگەن كىشىنىڭ كۆزىنىڭ ياش تۆكۈشى قەلبى يۇمشاق، ئاللاھنىڭ ئۇلۇغلۇقىدىن قاتتىق قورقىدىغان بولغاچقا ياكى ئاللاھنىڭ گۈزەللىكىگە بەك ئىشتىياق چېكىدىغان بولغاچقا بولىدۇ. ويؤخذ من الحديث، ھەدىستىن ئېلىنىدىغان ئىبرەتلەر، ھۆكۈملەر. بىرىنچى، فضيلة الإمام العادل، ئادىل ئىمامنىڭ پەزىلىتى. ئۇ ناھايىتى ھۆرمەتلىك، ئالىي، ئېھتىراملىق بىر كىشى. ئىككىنچىسى، فضيلة الشاب الذي نشأ في عبادة الله وطاعته. ئاللاھ تائالاغا ئىبادەت قىلىش، ئاللاھقا ئىتائەت قىلىشتا ئۆسۈپ يېتىلگەن ياشنىڭ پەزىلىتى. قېرىپ قالغان چاغدا يا ئوتتۇرا ياش بولۇپ قالغان چاغدا ئىبادەت قىلىدىغان، تەقۋالىق قىلىدىغان، تائەت ئىبادەتكە ئۆزىنى بېغىشلايدىغان ياشتىن كىچىك تۇرۇپ ئاللاھ تائالانى تونۇغان ۋە ئاللاھ تائالانىڭ يولىدا ماڭغان ياش پەزىلەتلىك ياش ئۇ. ئۈچىنچىسى، فضل من سلم من الذنوب واشتغل بطاعة ربه طول عمره. گۇناھ مەسىيەتتىن سالامەت بولۇپ، رەببىگە ئىتائەت قىلىش بىلەن مەشغۇل بولغان، بىر ئۆمۈر رەببىگە ئىتائەت قىلىش بىلەن مەشغۇل بولغان كىشىنىڭ پەزىلىتى. تۆتىنچىسى، فضيلة من يلازم المسجد للصلاة مع الجماعة. جامائەت بىلەن ناماز ئوقۇش ئۈچۈن مەسچىتتىن ئايرىلمايدىغان كىشىنىڭ پەزىلىتى. بەشىنچىسى، فضيلة التحاب في الله، ئاللا بارىسىدا ياخشى كۆرۈشنىڭ پەزىلىتى. بۇ كاتتا ئىبادەت بۇ. ئالتىنچىسى، فضيلة من يخاف الله، ئاللادىن قورقىدىغان كىشىنىڭ پەزىلىتى. ئاللا تائالا، ولمن خاف مقام ربه جنتان، ئۆزىنىڭ رەببىنىڭ ئالدىدا تۇرۇشتىن قورققان كىشىگە ئىككى جەننەت بار دەپ، مانا بۇ يەردە ئاللا تائالا خەۋپكە باغلاپ قويدى. يەتتىنچىسى، فضيلة من يخفي صدقته، سەدىقىسىنى مەخپىي قىلىدىغان كىشىنىڭ پەزىلىتى. بۇنىڭ دەلىلى ئاللانىڭ وإن تخفوها وتؤتوها الفقراء فهو خير لكم دېدى. ئەگەر سىلەر سەدىقىنى مەخپىي پەقىرلەرگە بەرسەڭلار، ئۇ سىلەرگە ياخشى دېدى. قال العلماء هذا في صدقة التطوع. ئۆلىمالار بۇ نەپلى سەدىقىدە بولىدۇ. چۈنكى ئۇ ئىخلاسقا يېقىن، رىيادىن يىراق. ئەمما پەرز سەدىقىنى ئېلان قىلىش ئەۋزەل. ئىسلامنىڭ تۈگرۈك پىرىنسىپلىرىنى ئاشكارا قىلىش ئۈچۈن. سەككىزىنچىسى، فضيلة ذكر الله في الخلوات مع فيضان الدمع من العين. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانى يالغۇز ئولتۇرۇپ ئەسلەش، كۆزدىن ياش تۆكۈپ تۇرۇپ، بۇنىڭ پەزىلىتى. ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ ئەنھۇ مەرفۇ تەرىقىدە، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالادىن قورقۇپ يىغلىغان بىر كىشى دوزاخقا كىرمەيدۇ، تاكى سۈت بېجىققا يانسا يانا ئۇ كىرمەيدۇ، دېدى. دېمەك، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانى ئەسلەش ۋە ئاللادىن قورقۇش ئىنساننى جەننەتكە ئەكىرىدىغان، قىيامەت كۈنىدىكى قاتتىق ھېسابتىن قۇتۇلدۇرىدىغان ئامىللارنىڭ بىرسى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. ئاللا تائالا بۇ ھەدىس بىلەن مەنپەئەتلەنگىلى نېسىپ قىلسۇن. ئاللا تائالا ھەق ئۈستىدە داۋام ئەتسۇن، داۋام قىلسۇن. دەرسىمىزنى ھەم داۋام قىلغىلى نېسىپ قىلسۇن. برحمتك يا أرحم الراحمين.